دوستو اسلام عليڪم پليز اسان جي يوٽيوب چينل ابو بڪر چانڊيو کي سبسڪرائب ڪريو بيل آئيڪن کي دٻايو جيئن اسان جي نئين ايندڙ ويڊيو توهان تڪ پهچي سگهي. جيڪو ويڊيو پسند اچي پنهنجي دوستن ۾ لائيڪ ڪريو ۽ شيئر ڪريو. نڪتو، هڪڙي همراهه سوال پڇيو، علي! سوال آ، پڇ! چي ڪافر ٿو مري ته ساڙين ٿا، مسلمان ٿو مري ته پورين ٿا، فرق ڪهڙو آ؟ حضرت عليء ڌڪ ئي هڪڙو رکيو. ڌڪ ئي، اسان ملن وانگر ڪونهي چي شام اچجان مان ٿورو ڪتاب ڏسي وٺان، پوء تون ڪمند ۾ پڙهيو آ ڇا؟ ڏي جواب ڇڏ جان ڪتاب ڏسي وٺان. همراهه سوال ڪيو، علي! ڪافر ٿو مري ته ساڙين ٿا، مسلمان ٿو مري ته پورين ٿا. سهڻي عليء چيو، ڪافر آ گند، گند کي ڏي تيلي. گند کي ڏي، توهان ڪو سا، اڙي گند ئي ڍڳي پئي آ، ڏيس تيلي. گند کي ڏي تيلي، مسلمان آ هيرو، ان کي تڙ ڏيو. ان کي غسل ڪرايو، ان کي ڪفن پارايو، ان کي خوشبو هڻو، جنازو پڙهي سڀ سلام ڪري موڪليو، اهو مري ٿورئي پيو وڃي، اهو رب جي ديدار تي ٿو وڃي. اهو مري نه ويو آ، اهو رب جي ديدار تي ٿو وڃي، اهو قبر ۾ چهرو ٿو ٿئي. لطيف ٿو چئي، ڪيچان ڪيچي آيا، هي پڻ ڪيچ سندن، آء سنڌيا ئي نه ڄاڻان، هو ته عربي پيا پڇن. اسان جو ته انگريزيء تي زور آ. B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. حرام جو عربي پڙهن. ماڻهو قبر ۾ پهتو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي ختم، سڀ ٻوليون ختم، عربي شروع، وڏي ڳالهه ٻروچڪي به ختم. مزا کوسا چون اسان ٿاندا نشتي ڪنداسين. ڪجهه ڪونه ٿيندي اتي. ها ٻوليون سڀ ختم، قبر ۾ عربي شروع. ان جي ڪري حضور فرمايو، عربيء سان پيار ڪيو ٽن ڳالهين جي ڪري. ڪهڙيون ٽي ڳالهيون يا رسول الله؟ فرمايو، لأني عربي، پهرين ڳالهه مان محمد عربي آ. توهان کي ماڻهو چوندا اڙي کوسا ته ڪجهه نه آهيون پر مڙئي حاجي عبدالڪريم. هي اسان وارا گاسليٽي حاجي حج تي ويندا، عرب آيا شين. عرب آيا شين تون جنيد بغدادي آهين نه. ڪهڙا به ڀلا محمد جي پاڙي جا ننڍا نه وڏا ڏاڍيان جو سڀاء. هي قبر ۾ پهتي عربي شروع عربي سان پيار ڪر رب جي ذات جو قسم مٽائي ٿو چئي پڙهيا پر ڪڙهيا ڪي نه ڪي. ڪڙهڻ معنيٰ سمجهڻ پڪو ٿيڻ. توهان به چوندا نه چانهه ڪچي آ ٿورو ڪاڙهيس. پڙهيا پر ڪڙهيا ڪي نه ڪي. توڙي پڙهن چين، بنا حب حبيب جي، ڪجهه به ملندن ڪين، جنهن جو الله تي يقين، سي اڻ پڙهيا ئي عالم. هي پڙهو پر سمجهو، معنيٰ جن قرآن کي پڙهيو سمجهيو، سهڻي عمر زلزلو آيو.